السلام عليكم. من چونه یه موضوع پیسرا به خبر کتا باز و دنینگا خبر کنا چیه دنینگا باز مردم پاوتی بی علمیه پاوتی جاهلیت ای چیزان تو که مبتلا ہیں. اگر کسی بیمار بھی کر رہا ہے روانت مولای کر رہا مولا گوشی من کتاب پکنا یا کہ قرآن پچکنا حساب کشان چاران مردم بیماری چیه ہم یکی روچا یا کہ دمی روچا یا سیمی روچا روان کر رہا ہے گوشتا ہاں ما قرآن پکتا یا کہ کتاب پکتا ما حساب کشتا شما مردمہ سحریں یا کہ نظریں یا دگی بیماری دروگا نی چیزیں ای نامی حساب پچکنا حساب کشاں یا کہ حساب چارا حساب کشاں شما مردمہ دروگا ای جائز نہ چوشے مردمان کر رہا نبی صلی اللہ علیہ وسلم حدیثہ اتکا گوشتا مردم کے شان کر رہا رو امی ساحرانی عرافانی اگر شان ابر باور کنے شما دین اسلام خارج بھائی. دومی مسئلہ بعض مردم گوشی مارا سحر کتگے منی لوگا تائید درد کا منی تحت چیرا ایر بیتگا یا کہ کباٹا اگا بانے ہمیں گاڈران تو کے بیتگا من لوٹا شمارا چیزیں بکشا آ مردم اگا ترا سحر کا آنیار اتیں امی سحران تائیدن تھی لوگا چیر ندا ان بارتے ہنچین دیریں جاگی کل کنتے چیر دانتے کہ تو مگن دئیے اے لوگاں نے تو کہ تائید گیشتر کے در کائنتے ہمیں لوگ یا وطی مردمہ آرتگاں میں بازی مات گوھار جاہلیت وجہ بے علمی وجہ آئین نیت شر رہیں چیکاں بچ کے مات روتے مولائی کر رہا تائید زیری ہنچین تائید دا کہ منی نشار منی چوکاگوں شر بھی یا کہ مات جن کے مات روتے مولائی کر رہا تائید زیری کہ منی زامات منی جن کا گو شر بھی بڑا کارن تے ہمیں تائیداں لوگاں تو کا ارکنا من لوٹا وتی مات گوھار و مردماں گوشاں جائز نہیں چشیں تائیداں زیرک تائید زیرک ہے ڈولا جائز نہیں. نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں فرمائنی من تعلق تمیمتا فقد اشرک نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی گوشتا آ مردم کے تائید زیرے ای شرک کتا تائید گرا کناگ یا کہ تائیداں تحت چیرہ ایر کناگ یا کہ لوگا درنجاگ جائز نہیں ہچ ڈولا جائز نہیں تائید زیراگ ہاو مردمی بیمارے آپا دم بجنے بھی تھے ٹھیلا دم بجنے بھی تھے قرآن بوانے دم بجنے لیکن تائید زیراگ جائز نہیں او ای تائیداں ہمیں شما کارے ہوتے لوگاں ایر کنے ای گنتر شما چوکانی سرا اثر کنا او چوک شما بگڑن تھے گنتر لوگاں تو کا آئین سرا دگے بیماری کہتے ہیں اللہ مکہ رندہ شما وط پشومان بے وطی پنچاں وطی سرا جنے.